بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شما سلامت کن۔ اولاً رمضان شما درانا مبارک بی، اللہ سبحانہ تعالی یک نیکیں ماہ پاکیں پروردگار وڑیں ہزاراں رمضان مئے قسمتا بکن۔ چونکہ رمضان اللہ سبحانہ تعالی، اللہ رسول ہر وقت دعا کتا کہ یا اللہ رمضان مارا برسیتیں۔ دومی اللہ رسول یک حدیث ہستیں کہ اللہ رسول جو ہستیں خطبہ دیگا روتیں تو آمین کا سہ چکراں۔ تو صحابہ جست کناں اللہ رسول چی واسطہ آمین کتا؟ اللہ رسول فرمانی کہ جبرائیل گوشتا کہ ہما مردم جو ہستیں رمضان رسیتیں اور رمضان جو ہستیں آئی رمضان توکا زندگی گوازینی، آ بلائیں بدقسمتے کہ اللہ کرا آئی استغفار اور توبہ مبی اور اللہ کرا وتی جو ہستیں عملانی وجہ چی اللہ کرا توبہ و استغفار مکن۔ رمضان یک انچیں ماہے کہ اللہ سبحانہ تعالی ہرچی کہ رمضان ثواب اور حق باں اللہ سبحانہ تعالی وتی نیمگا چہ مردمان دنتے، آئی خاص کتا۔ دومی ایشی یک جنت یک خاصیں جاگہ ہستیں رمضان واسطہ، ہما کہ مردم رمضان روچ دار ہماؤنی واسطہ ہیں۔ چونکہ رمضان بابت لچیں سوال ہستیں و شیکار مرچی تکلیف داتا، کوشش کنے کہ ہما مین سوال اور اہم سوال تک شمے کرا بیایاں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ شیخ صاحب جوڑ وش ہے، برابر خیریت ہے؟ شکر اللہ احسان الحمدللہ۔ اولاً اللہ تعالی جزائے خیر بدم۔ تو مارا وقت داتا۔ سلامت بات ہے، اللہ سلامت کرے۔ رمضان ترا مبارک بی، اللہ سبحانہ تعالی ہرچی کہ مئے عبادت درگاہ قبول بکن انشاءاللہ تعالی۔ آمین، بخیر مبارک۔ شیخ صاحب، چونکہ رمضان کے نام گراں سجن ساری یک شخصیتی بی یا کہ یک روچی بی بی یا کہ یک صحابہ بی بی یا کہ یک رسولی مردم نام گی، سجن ساری آئی اہمیت زان کہ آئی اہمیت چی ہے۔ چونکہ رمضان مبارک یک مردم روچگیں، بلے لہتیں مردم جست کن رمضان تو پرچا روچگ ئے؟ گوشی بس مات پت روچگاں، اللہ فرض کتا۔ تو آئی اہمیت نہ زان۔ اولی سوال اشیں کہ اے رمضان فضیلت اور اہمیت چی ہے یک مسلمانی نظرا؟ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد۔ ہنو الحمدللہ کہ ما شما یک ہنچیں ماہے تہائیں کہ آ یک عظیمیں ماہے۔ جی الحمدللہ۔ اے ماہ، ماہ رمضان ایں کہ اللہ رب العالمین ء ماہ رمضان پہ اے امت ء واسطہ خاص کتا۔ جی ہاں۔ ہرچی کہ ساری امت بوتگاں، آہانا اے وڑیں عظیمیں شرف والا ماہ کہ آئی تہ اجر و مز اللہ بے انتہائی باز کتا، آ ہچ امتیا دیگ نہ بوتا۔ جی ہاں۔ اور اللہ رب العالمین ء ماہ رمضان ء یک عظیمیں شرفے ہم داتا کہ ہمے ماہ ء تہا افضل تریں کتاب نازل کنگ بوتا کہ آ قرآن مجید ایں۔ جی ہاں۔ انچو کہ اللہ بیان فرمائنی، شهر رمضان الذي أنزل فيه القرآن، رمضان ء ماہ ہما ماہ ایں کہ اے ماہ ء تہا قرآن مجید نازل کنگ بوتا۔ جی ہاں۔ ہمے قرآن کہ مرچی مئے شمئے دیما ایں، مارا شمارا ہدایت ء راہ پیش داری، وتی تچکیں راہ، روشنائی ء راہ، نجات ء راہ، جنت ء راہ مارا پیش داری۔ اللہ بیان فرمائنی، إنا أنزلناه في ليلة القدر۔ اے قرآن ما لیلۃ القدر ء نازل کتا، آ ہم ہمے ماہ ء تہا ایں کہ آ شفا ہم یک عظیمیں فضیلتے ہا۔ اللہ بیان فرمائنی، إنا أنزلناه في ليلة مباركة۔ اے بابرکتیں کتاب ما یک بابرکتیں شپیا نازل کتا کہ آ شپ ہم ہمے ماہ ء تہا ایں۔ جی ہاں۔ یعنی اے ماہ اللہ رب العالمین ء کرا بلاہیں اہمیتے ہا کہ مردم اے ماہ ء قدر و اہمیت ء بزاں، وتی وہد ء اللہ ء عبادت ء گوما بگوازینی۔ اے ہما ماہ ایں کہ اللہ ء پیغمبر علیہ الصلوۃ والسلام ء بیان فرمائنت، ہر کسے کہ اے ماہ ء اگاں روچگ بداری، شپا قیام بکن، اللہ ء رضا ء واسطہ، اللہ آئی تمام پیسریں گناہاں معاف کن۔ جی ہاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہر کسے کہ رمضان مبارک ء روچگ بہ بی، ایمان ء ہمے حالت ء کہ بزاں کہ اے روچگ اللہ رب العالمین ء منی سرا فرض کتا، ہنچو کہ اسلام ء پنچ رکناں، ہنچو نماز فرض ایں، ہمے وڑا روچگ ہم فرض ایں۔ جی ہاں۔ یعنی مردم ہمے واسطہ روچگ بی کہ روچگ اللہ رب العالمین ء منی سرا فرض کتا، اشی دارگ منی سرا ضروری و المی و واجب ایں۔ اگاں من روچگ مداراں، من گنہگاراں۔ من اے روچگ ء پمشا داراں تاکہ اللہ رب العالمین ء کرا من اجر و مز برسی۔ جی۔ اور اللہ و اللہ ء رسول ء منی سرا روچگ فرض کتا و احتسابا اور ثواب ء نیت ء تاکہ من اجر و مز برسی۔ جی۔ اللہ بیان فرمانی، پیغمبر صلی اللہ علیہ وسلم، غفر له ما تقدم من ذنبه، آئی پیسریں تمامیں گوستگیں گناہ معاف باں۔ جی۔ یقیناً اے ماہ ء قدر و اہمیت ء مردم بزاں، وتی روچگاں ہنچیں اندازے بداری کہ آ روچگ اللہ ءِ بارگاہ ءَ قبول بباں۔ نماز ءِ شپا قیام اللیل بکن گوں خشوع و عاجزی ءِ گوما۔ ادا یک کسانیں گپے جناں، ما بازیں چیزے گنداں، رمضان ءَ خاصتاً مردم نماز تراویح ءَ مسیت ءَ رواں، بازیں مردمے چار رکعت وانی در کے، لہتے ہشت وانی در کے، وتران نوانے کہ من پدا تہجد واناں۔ بلے باید ہمشی اگاں یک مردمے شپا پاد کے امام ہمراہی ءَ نماز ءَ یلہ مداں، بل پدا شپا نماز وانی۔ پرچہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت، ہر کسے امام ہمراہی ءَ بوشتی تا امام وتی نماز ءَ ختم بکن، آئی ءَ پوریں شپے قیام ءِ ثواب رسی۔ اگاں یک مردمے شپا پدا نماز وانگ ءِ ارادہ ءَ، بلے امام ءِ پشتا تاں وتران بوانی گوں نوں درے۔ شپا دوبارہ چنچو اللہ توفیق دہ نماز بکن، پدا وتران موانی۔ یعنی یکے شپا قیام کن، روچا روچگ داری، اجر و ثواب ءِ واسطہ اللہ آئی تمام گناہاں معاف کن۔ یک واجہ یا زی سوال را داتگا رمضان ءِ بارہ کہ ما یک مردمے گوشی ما رمضان ءَ روچگاں بلے من نماز نہ کناں، آیا اے روچگ قبول بی یا نہ بی؟ ما ہمے گو کہ نماز اہمیں دین اسلام ءِ رکنے کہ مسلمان و کافر ءِ درمیان ءَ فرق کنوکیں چیز نماز ایں۔ یکے کہ نماز نہ کن، اے روچگ قبول نہ بی۔ گوشتے ہمے حدیث بیان کو کہ رمضان ءِ فضیلت ءَ کہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، الرمضان الی الرمضان مکفرات لما بینہن، کہ اے رمضان و آ رمضان ءَ کہ تو روچگ بے درمیان ءَ درستیں گناہ معاف باں۔ گوشتے اگہ من نماز نہ کناں منی گناہ و معاف باں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشی تو اے رمضان ءَ و آ رمضان ءَ کہ روچگ بے درمیان ءَ درستیں گناہ معاف باں۔ اے گناہانی معاف کنگ، اے کجام گناہ معاف باں؟ دگہ حدیثے ہا کہ ما اجتنب الکبائر، کہ مردم چہ ٹوہیں گناہ ءَ وت بداری۔ چدو مستریں گناہ چی کہ یک مردم نماز مکن؟ نماز ءِ یلہ دیگ سکیں بلاہیں جرمے، بلکہ ہما اندازہ کہ چہ دزی ءَ، چہ توبہ نعوذ باللہ بدکاری ءَ، چہ سود ءِ ورگ ءَ، چہ درستاں چہ نماز ءِ یلہ دیگ مستریں گناہے کہ مسلمان و کافر ءِ درمیان ءَ فرق کنوکیں چیز نماز ایں۔ یعنی مردم وتی نماز ءِ پابندی ءَ بکن، نوں آ وتا چہ ٹوہیں گناہاں چہ توبہ بکن، اللہ رب العالمین آئی کسانیں گناہاں معاف کن۔ ہمے وڑا مثلاً شرکیں، سود ءِ ورگیں، یتیمانی زر ورگیں، مردم ءِ کشگیں، سحر کنگیں وغیرہ۔ اے پہ رمضان ءَ کہ تو روچگ بے، تئی درستیں گناہ ٹوہیں معاف نہ باں۔ اشانی واسطہ اللہ ءِ بارگاہ ءَ پاد ءَ رمضان ءَ فریاد و زاری بکن، بگرے، توبہ بکن۔ دل و صدق ءِ گوما، اے نہ کہ دست چست کتگاں، چے دیما دعا لوٹی، چا دیما ارادہ ہے کہ پدا من اے کار ءَ کناں۔ اے توبہ ہم قبول نہ بی، بلکیں دل و صدق ءِ گوما توبہ بکن، فریاد و زاری بکن، دلا پشومان ببی، ہمے تمنا و ارادہ بکن کہ مرچی ءَ بعد من گناہانی نزدیک ءَ نہ رواں، نوں اللہ رب العالمین آئی گناہاں معاف کن۔ اور یقیناً شوم و بدبخت ہما ایں کہ اے رمضان ءِ ماہ بیئیت و برو، آئی گناہ انگت ءَ پش بکپاں۔ حدیث ہا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم منبر ءِ سرا لک کپت، اولی قدم ءَ جا گوشتے آمین، دومی قدم ءَ جا گوشتے آمین، سیمی قدم ءَ جا گوشتے آمین۔ صحابہ جست کو، یا رسول اللہ، ما اشکو تو کہ سے برا آمین گو چیا؟ گوشتے، جبریل ءَ دعا لوٹے، ما آمین گو۔ گوشتے، تباہ و بربادیں، نقصان ءِ تہائیں آ مردم ءِ پونز ہاکانی سرا کپتا، بزاں ہنچو نقصان ءِ تہائیں کہ رمضان ءِ ماہ بگوزیت و آئی گناہ معاف مباں۔ یقیناً اے گناہانی معافی ءِ ماہ ایں۔ یقیناً انسان درہا گناہگاراں، ہر انسان ءِ دستا خطا بی، بلے بہتریں گناہگار ہما ایں کہ وتی گناہ ءِ اعتراف ءَ کن، اللہ ءِ دیما توبہ کن، فریاد و زاری کن، چہ وتی گناہ ءَ رجوع کن۔ اللہ رب العالمین ءَ توبہ ءِ دروازگ پچ کتا، تئی توبہ ءِ قبول کنگ واسطہ تیار ایں، بلے ہنچو تو کمو دیما بیا، وتی گناہ ءِ اعتراف ءَ بکن۔ اے ہما ماہ ایں کہ اے ماہ ءِ تہا اللہ رب العالمین ءَ پہ مسلمان ءَ جنت ءِ دروازگ درہا پچ کتگاں۔ یک دروازگے ہم جنت ءِ بند نے۔ پرچا؟ اے مسلمان، تئی واسطہ تاکہ تو بیائے، رجوع بکنے، وتی گناہاں چہ ویرا بکنے، اللہ ءِ دربار ءَ بیا۔ اے ہما ماہ ایں کہ اے ماہ ءَ اللہ ءَ جہنم ءِ دروازگ درہا بند کتگاں۔ تئی واسطہ اے مسلمان، کمو فکر بکن، کمو حیال بکن، وتی گناہاں یلہ بدے، اللہ ءِ نیمگا رجوع بکن۔ اے ہما ماہ ایں کہ اے ماہ ءَ اللہ ءَ شیطان ہم جیل کتا۔ جی ہاں۔ تاکہ تو شری ءِ نیمگ، شری ءِ سرا اللہ ءِ نیمگا بیرا کت بکنے، شری سرا وتی تربیت ءَ کت بکنے، شری سرا وتی روچگ ءَ داشت بکنے، شری سرا شپا قیام کت بکنے۔ اے نہیں ما گندیں بازینے، چما اللہ معاف بکن، پورا روچا وابین و شپا قصہ جاں، بس نمازا وانی پہ ٹیم پاس وتی شپا گوازینے، قرآن ءِ دپا پچ نہ کن، اے تباہی و بربادی اے۔ اے قیمتیں وہد، قیمتیں ماہ کہ 30 روچیں جلدی گوزیت رو، اشیا مردم پہ اللہ ءِ عبادتا بگوازینی۔ اے ہما ماہ ایں کہ ما شما اشکتا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گو، وقتی کہ یک مردمے جہاد کن اللہ ءِ راہا، جی۔ اللہ ءِ راہا جنگ بی، آئی خون زمین ءَ نرچن، پیسر آئی گناہ معاف باں۔ بلے ہما ماہ یک صحابی بیان فرمائنی، من واب دی دو مردم اتاں ہورا مسلمان بوتاں، یکے شہید بو، یکے سالیا بعد وفات بو۔ ہما کہ سالیا بعد وفات بو، پیسرا جنتا شو۔ گوشی من حیران بوتاں، شہید ءِ مرتبہ منزل چی اندازہ مزن ایں۔ ما اتکاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ جست کو، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گو، آیا رمضان اتکا، روچگ بوتا؟ گوشتے ہو، آیا روچگ بوتا، قیام کتا۔ پمشا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشی، درجہ اے اندازہ بلنداں کہ آئی رمضان گتا۔ جی ہاں۔ پرچہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائند، خیر الناس من طال عمره وحسن عمله۔ بہترین مردم ہما ہیں کہ عمری دراج ہیں، پدا نیکیں کار کن۔ جی ہاں۔ یعنی اے ماہ یک بلاہیں قیمتے کہ مردم آہیا بزاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائند، الصیام جنة من النار کجنة احدکم من القتال۔ روچگ چہ جہنم ءِ آس ءِ واسطہ یک اسپرے، ہنچو کہ جنگ ءِ میدان ءَ مردم اسپر ءَ داری کہ تاکہ زہم یا تیر منا ملگی من ببچاں، اے روچگ جہنم ءِ واسطہ یک اسپرے کہ ترا جہنم ءَ روگا نیلی۔ ہنچو کہ مردم اللہ ءِ رضا ءِ واسطہ روچگ بہ بی، ہمائی رضامندی واسطہ۔ اے ہما ماہ ایں، پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، سے مردم ءِ دعا رد کنگ نہ باں۔ جی۔ چاہاں چہ یکے روزہ داریں حتی یفطر، تاکہ دپا ببوجی۔ بازیں علماء گوشی حتی یفطر معنی اے نہیں صرف ہما دبوجے ٹیما دعا بلوٹی، بلکن چہ فجر ءِ بانگا چہ بعد کہ تو روچگ ءَ، اے پوریں روچ تئی واسطہ قیمتی ایں۔ کجام ٹیما فارغ بے دعا بلوٹ، قرآن ءَ بوان، استغفار کن، فریاد و زاری کن، تاکہ روچ ایر رو۔ اے ٹیما کہ تو دپا بوجے بسم اللہ کنے، دپ بوجے ٹیما ہم درمیانا دعا بلوٹ، اللہ بے حال مکن کہ اے پوریں روچ تاں اے وہدا دعایانی قبولی ءِ وہدیں۔ یقیناً رمضان ءِ ماہ یک عظیمیں ماہے۔ جی۔ رمضان ءِ ماہ توبہ ءِ ماہ ایں، رمضان ءِ ماہ مغفرت ءِ ماہ ایں، رمضان ءِ ماہ رحمت ءِ ماہ ایں، رمضان ءِ ماہ اللہ ءِ نیمگا رجوع ءِ ماہ ایں۔ رمضان ءِ ماہ ءَ جنت ءِ دروازگ پچ کنگ باں، رمضان ءِ ماہ ءَ جہنم ءِ دروازگ بند کنگ باں، جی۔ رمضان ءِ ماہ ءَ شیطان بند کنگ باں، رمضان ءِ ماہ قرآن مجید ءِ ماہ ایں، رمضان ءِ ماہ صدقہ و خیرات ءِ ماہ ایں، رمضان ءِ ماہ قیام اللیل ءِ ماہ ایں، رمضان ءِ ماہ صبر ءِ ماہ ایں کہ تو اے پوریں روچا صبر کنے، وتا دارے، نورے تا مغربا، اے تربیت ءِ ہم ماہ ایں۔ جی۔ کہ مردم وتا تربیت بداں، پدا وتی زندگی ءَ ہمے وڑا بگوازینی۔ جی۔